بحريا ٽائون ڌرڻي کانپوء پوليس قومپرست اڳواڻن توڙي ڪارڪنن خلاف ڪريڪ ڊائون شروع ڪري ڇڏيو آهي. مختلف شهرن ۾ قومي ڪارڪنن جي گهرن تي چڙهايون ڪري ڪيترن ئي اڳواڻن توڙي ڪارڪنن کي گرفتار ڪيو ويو آهي. حيدرآباد ۾ پوليس ڪارروائي ڪري جسقم جي سرگرم ڪارڪن آڪاش انصر کي گرفتار ڪري ورتو جنهن کي اڻڄاتل هنڌ منتقل ڪيو ويو آهي. ٽنڊو الهيار ۾ پوليس مختلف جڳهين تي ڇاپا هڻي ايم ڪيو ايم جي ٽن ڪارڪنن ۽ ٻن قومپرستن کي گرفتار ڪري ورتو. گرفتار ٿيلن ۾ رزاق شاهه، غلام نبي شاهه، جميل سونارو، احمد مڱڻهار ۽ هادي بخش مڱڻهار شامل آهن. ميرپورخاص مان پوليس ايس يو پي جي ڊويزنل صدر منظور احمد ميمڻ ۽ جنرل سيڪريٽري لال اظهر پٺاڻ کي گرفتار ڪيو. ٺٽي ضلعي جي مختلف شهرن مان 15 کان وڌيڪ ڪارڪنن کي گرفتار ڪيو ويو. گذريل رات دير سان جهمپير پوليس جسقم ڪارڪنن جي گهرن تي چڙهايون ڪري جسقم اڳواڻ اسد گوپانگ جي سئوٽ هاشم گوپانگ، رشيد درس جي سئوٽ مصطفيٰ درس، احمد سولنگي جي بزرگ والد لکا ڏنو سولنگي ۽ ايس ٽي پي اڳواڻ اسلم پالاري کي گرفتار ڪري ورتو. ور شهر ۾ پوليس چڙهائي ڪري قومپرست اڳواڻ ۽ جيئي سنڌ محاذ جي مرڪزي اڳواڻ غلام نبي کٽري کي کنڀي نامعلوم هنڌ منتقل ڪري ڇڏيو. Makli police Makli S T P house تي چڙهائي ڪري ايس ٽي پي اڳواڻ اياز لاشاري، ٺٽي جي صدر بشير جوکيو ۽ جمال تارو سميت ستن ڪارڪنن کي گرفتار ڪرڻ کانپوء نامعلوم هنڌ منتقل ڪري ڇڏيو آهي. جھرڪ ۾ ڇاپو هڻي ايس ٽي پي ڪارڪن ملوڪ جھرڪو، ٻهارا مان صالح ملاح، گهارو مان رياض ناهيون ۽ روي ڪمار کي به گرفتار ڪري نامعلوم هنڌ منتقل ڪيو ويو. گهوڙاٻاري لڳ قومپرست اڳواڻ نواز شاهه ڀارائي جي ڳوٺ تي چڙهائي ڪري سماجي اڳواڻ سرور شاهه ڀارائي جي ڀاء فريد شاهه ڀارائي کي به کنڀي گرفتار ڪيو ويو. مڪلي تي پورهيت مزاحمت تحريڪ جي اڳواڻ اعجاز جاکرو، ايس يو پي اڳواڻ عمران خشڪ، قومي عوامي تحريڪ ضلعي ٺٽي جي صدر وڪيل منور ڀٽو سميت ٻين قومي ڪارڪنن جي گهرن تي به چڙهايون ڪيون ويون. ٻئي طرف گذريل رات ٺٽي ۽ گهاري مان پوليس پاران کنڀي گرفتار ڪيل قومپرست ڪارڪنن مان ٽن ڄڻن کي ٺٽي جي عدالت ۾ پيش ڪيو ويو. ڌاٻيجي پوليس گرفتار ڪيل جيئي سنڌ محاذ جي مرڪزي اڳواڻ Ghulam Nabi Khatri, S T P اڳواڻ روي ڪمار ۽ رياض ناهيون جو سيشن ڪورٽ ٺٽو مان رمانڊ ورتو ويو. ٽنڊو محمد خان جي مختلف علائقن ۾ پوليس ڪارروايون ڪري ايس ٽي پي جي ضلعي صدر اقبال حاجاڻو، جمن ملاح ۽ بچل سٺيو کي گرفتار ڪري ورتو. جيڪب آباد ۾ پوليس جسقم ڪارڪنن جي گهرن تي چڙهايون ڪري ٻن ڪارڪنن وسيم قريشي، پرتاب راء کي گرفتار ڪري ورتو. سيوهڻ ۾ پوليس چڙهايون ڪري سيوهڻ سوشل فورم جي وقتي chairman Maula Bakhsh Nohani ۽ S U P جي اڳواڻ آزاد منصور چنا کي گرفتار ڪيو. نئوڪوٽ ۾ پوليس قومي ڪارڪنن جي گهرن تي چڙهايون ڪري جسقم اڳواڻ نياز کوسو کي گرفتار ڪيو. جڏهن ته عوامي تحريڪ جي ممتاز جوڻيجو ۽ سنڌي هاري تحريڪ جي اڳواڻ اياز کوسو جي گهر تي پڻ چڙهائي ڪئي وئي. ڊگهڙي ۾ پوليس مختلف قومپرست پارٽين جي اڳواڻن جي گهرن تي چڙهايون ڪيون، جنهن دوران قومي عوامي تحريڪ جي مرڪزي اڳواڻ ارباب نوحاڻي کي گرفتار ڪيو ويو. ٺلهه ۾ پوليس قومپرست ڪارڪنن جي گهرن تي ڇاپا هنيا آهن، پوليس جسقم اڳواڻ وسيم قريشي کي گرفتار ڪري ورتو آهي. گهارو ۾ به قومپرست پارٽين جي ڪارڪنن خلاف ڪريڪ ڊائون ڪيو ويو آهي، ايس ٽي پي جي عمر ناهيون جي گهر کي ڪڙو چاڙهي سندس ڀاء رياض ناهيون کي گرفتار ڪيو ويو. ايس ٽي پي جي روي مهيشوري جيئي سنڌ محاذ جي مرڪزي اڳواڻ غلام نبي کٽري کي پڻ گرفتار ڪيو ويو. ڀان سيد آباد ۾ هڪ ڪارڪن ضياء ڪنڀر کي گرفتار ڪيو ويو. بلڙي شاهه ڪريم ۾ ايس ٽي پي تعلقي صدر سليم ميمڻ ۽ نثار مگسي جي گرفتاري لاء ڇاپا هنيا ويا، بچل سٺيو کي گرفتار ڪيو ويو. هوڏانهن مورو، دولتپور، قاضي احمد ۽ ٻين شهرن ۾ پوليس قومي ڪارڪنن جي گهرن تي چڙهايون ڪري گرفتاريون ڪيون آهن.